ويسر فوران بندم لافريقيا اللي نعيش بيها. هي اللي حلت عيني عليها، شرشي نسأل في الناس هذا حال ولد السيا. ما فهمتوني يا ناس خليوني نبغيها، ما تواسيني كان هي. وانت اللي تواتيني بريقي علم فيني، احساس ما يوفاش احلى ما شافت عيني.